وارو چئي ته هي منهنجو غلام آ. جڏهن سهڻو حسين چئي ته هي منهنجو غلام آ. جڏهن سهڻو دستگير چئي ته هي منهنجو غلام آ. منهنجي ٻچڙن جو خدمت گار آ. هاڻي شعر تي توجه ڪر. مجهي مل گئي دو جهانون ڪي شاهي. مجهي مل گئي دو جهانون ڪي شاهي. غلامون مين ميرا ڀي نام آ گيا هي. غلامون مين ميرا ڀي نام آ گيا هي. مزا تب هي سرڪار، مزا تب هي سرڪار. محشر ۾ ڪهه the وو ديکو همارا غلام آ رها هي. مزا تب هي سرڪار محشر ۾ ڪهه the وو ديکو ميرا غلام آ رها هي. مزا تب هي سرڪار محشر ۾ ڪهه the وو ديکو همارا غلام آ رها هي. حضرت عبدالله بن عمر دستخط ڪرائي حضرت عمر فاروق وٽ سونا لکرائي آيو آ پني تي. حضرت عمر فاروق فرمايو، اي منهنجي نبي جا امتيو، اي منهنجي نبي جي پاڪ صحابو، ياد رکو منهنجي هڪڙي وصيت آ، منهنجي ٻي ڪا به وصيت ناهي. مون کي فخر ان ڳالهه جو آ، سڄي زندگي جيڪو ڪجهه به عمل ڪري ويو آ، جيڪو ڪجهه به ملڪ فتح ڪيا آهن، ايران فتح ڪيو آ، روم فتح ڪيو آ، جيترا به ملڪ فتح ڪيا آهن، سڀني کي حضور جو غلام بنايو اٿم، حضور جا امتي بنايو اٿم. ان ڳالهه تي فخر ڪونهي، فخر ان ڳالهه تي آ ته ناني نبي پاڪ عليه الصلوة والسلام سهڻي پاڪ نبي جي ٻچڙي امام حسين حضرت عمر کي غلام چئي ڇڏيو آ. امام حسين مون کي غلام چئي ڇڏيو آ. مون کي ٽڪٽ ملي وئي، سرٽيفڪيٽ ملي ويو، وڏو سرٽيفڪيٽ ملي ويو. جڏهن ان دنيا کي ڇڏيان، دنيا تان رخصت ٿيان، منهنجي ڪفن جي اندر اهو پنو رکجو، ملائڪ ايندا، عمر اٿي وي، ڪير آهين، تنهنجو رب ڪير آ؟ ٽڪٽ ڏيکاريندس، حسين جو ٽڪٽ موجود آ. سرٽيفڪيٽ کڻي آيو آ، ٽڪٽ کڻي آيو آ. واھ عمر، واھ سهڻو نبي پاڪ عليه الصلوة والسلام جو سهڻو صحابي، رب انهن سان وعدو فرمايو آ، ڪلا وعد الله الحسني، الله تبارڪ و تعالي سڀني صحابن سان جنت جو وعدو فرمايو آ. رب ٿو فرمائي، رضي الله عنهم ورضوا عنه، الله تبارڪ و تعالي حضور جي سڀني صحابن سان به راضي آ، پر صحابي به پنهنجي رب سان راضي آهن. صحابن ۾ ڪير ڪير شامل آ؟ حضرت ابوبڪر صديق صحابه ۾ شامل، عمر سهڻو صحابه ۾ شامل، سهڻو عثمان غني صحابه ۾ شامل، سهڻو علي پاڪ صحابه ۾ شامل، سهڻو امام حسين پاڪ سڀني صحابن جو سردار صحابن ۾ شامل، حضرت امام حسن پاڪ صحابن ۾ شامل. انهن سان ته الله تبارڪ و تعالي جنت جو وعدو فرمايو آ، جنهن سان رب جنت جو وعدو فرمايو آ، اهي جنت ۾ وڃن ته غلام ڪاڏي ويندا؟ غلام به جنت ۾. هاڻي اهڙا وري فرقا پيدا ٿي چڪا آهن، اهڙي سوچ وارا. الله تبارڪ و تعالي توهان سڀني دستگيرن جي غلامن جي حفاظت فرمائي. ياد رکي ڇڏيو، سهڻي دستگير جي فرمان تي هلو. حضرت پيران پير دستگير رضي الله تعالٰي عنه ڪتاب لکي آ غنية الطالبين، گورنمينٽ ان تي بين هڻي ڇڏيو آ، هاڻي ڪتاب نٿي ملي. مون وٽ ڪتاب موجود آ غنية الطالبين، ان ۾ سهڻي دستگير سڀني فرقن جي لسٽ ٺاهي آ، سڀني کي رد ڪيو آ، سڀني کي رد ڪيو آ. فرمايو ته اهو فرقو اها جماعت ڪامياب آ جيڪا جماعت دستگير جي رستي تي هلڻ واري آهي. سهڻي دستگير جي طريقي کي اپنائڻ واري آ اها جماعت ڪامياب آ. ياد رکو يارهين ملهائڻ وارو توهان کي مبارڪ هجي توهان جي تصديق سهڻي دستگير فرمائي ڇڏي آ. جتي ياري ٿئي ياري ڪرڻ وارا هجن انهن سان محبت رکجان انهي ٽولي ۾ ويهجان. گهڻا اهڙا پيدا جيڪا ياري ملهائن به ڪونه، مڃن به ڪونه، کائڻ به ڪونه. الحمدلله اسان جو واسطو انهن سان جيڪو ياري ڪن به سهي ياري ملهائن به سهي. بڻ جا خدمتگار علي the بچيان دا. الله the قرآن گواهيء ڏتيان ني. الله the قرآن گواهيء ڏتيان ني. الله the قرآن گواهيء ڏتيان ني. ايسا هي ڪردار علي the بچيان دا. ايسا هي ڪردار علي the بچيان دا. سر نيزي تي هوندو ته قرآن پيا پڙهندا. ايسا هي ڪردار علي the بچيان دا. شڪر ادا ڪر يار علي the بچيان دا. پڙهه جا خدمتگار علي the بچيان دا. فخر آهي نه ان ڳالهه تي سهڻي دستگير جي ٻچڙن جي خدمتگار آهيون، سهڻي علي جي ٻچڙن جي سان محبت رکڻ وارا آهيون. جنت تينون مل جائيگي رب the سو، جنت تينون مل جائيگي رب the سو، رک لي دل وچ پيار علي the بچيان دا، رک لي دل وچ پيار علي the بچيان دا، شڪر ادا ڪر يار علي the بچيان دا، بڻ جا خدمتگار علي the بچيان دا. خدمتگار آهيو نه؟ اها خدمت ڪنهن اسان کي ٻڌائي آهي؟ اسان کي ڪيئن خبر پئي آهي؟ سيد جي عزت ڪرڻ ڪيئن آهي؟ سيد ڪير آهن؟ سيد ڪير آهن؟ علي جي ٻچن جي خدمت ڪيئن ڪرڻي آهي؟ ان جو ادب ڪيئن ڪرڻو آهي؟ ان جو احترام ڪيئن ڪرڻو ڪنهن ٻڌايو آهي؟ توهان کي خبر هئي؟ ياد رکو سهڻي علي جي ٻچين جي خدمت ان جو ادب ڪرڻ سڀني کان پهرين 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 زماني ۾ جنهن کي سرڪار فرمايو قرني زماني منهنجو زمانو سڀني کان ڀلو پھر ثم الذين يلونهم پھر ان کان بعد وارو جيڪو منهنجي صحابه جو زمانو آ اهو سڀني کان ڀلو زمانو آ. سرڪار جي صحابن ٻڌايو آ ته اهل بيت جي عزت ڪيئن ڪبي آ. ٻڌايانء حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه نبي پاڪ عليه الصلوة والسلام جي امت جو محدث صحابي آ. ڪير آهي؟ محدث صحابي. هينئر محدث گهڻا ٿي چڪا آهن، محدث گهڻا ٿي چڪا آهن، پر محدث نه ٿا ملن. محدث به گهڻا آهن، محدث به گهڻا آهن، پر محدث نه ٿا ملن. محدث ڪو ڪو آهن، ڪٿي ڪٿي آهن، جيڪو ٻڌائين ته سهڻي علي جي ٻچين جي ڪيئن خدمت ڪبي آ، صحابه جي ڪيئن خدمت ڪبي آ، انهن جو ادب ڪيئن ڪبو آ، اچ صحابه اهل بيت جي ڪيئن سان ڪيئن محبت رکندا ها. ياد رک منهنجا عزيزان من، سائين مونکي ٽائيم گهڻو آ، مان ته چريو آهيان شروع ٿيندس بس ٻه ٽي منٽ سائين ٻه ٽي منٽ پوء بس اهو واقعو بيان ڪري مڪمل ڪندس. سو حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه نبي پاڪ عليه الصلوة والسلام جو محدث صحابي آ، محدث بڻو، پنهنجي اولاد کي محدث بنايو، پنهنجي اولاد کي ديني تعليم ڏيارو، پنهنجي اولاد کي قال قال رسول الله. مسلمان آهيو، پنهنجي اولاد کي قرآن جي تعليم ڏياريو تاڪه خبر پوي هي مصلي تي بيهندا، الله اڪبر ڪندا، مصلي تي بيهندا، نماز پڙهائيندا، مصلي تي بيهندا، قرآن پڙهائيندا. خدا جي قسم آ توهان جي اکيون هتي به ٺرنديون، توهان جون اکيون قبر ۾ به ٺرنديون. پنهنجي اولاد کي ديني تعليم ڏياريو. حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه نبي پاڪ عليه الصلوة والسلام جي امت ۾ محدث صحابي آ، ڪيترا هزار حديثون ياد آهن، محدث صحابي آ. حضرت ابو هريره جي سامهون هڪڙو جنازو پيو آ، جنازو پي ٿا پڙهائين، صفون تيار ٿي ويون، صفون لڳي ويون، حضرت ابو هريره مصلي تي بيٺا آهن نماز جنازو پڙهائڻ جي لاء، ڇا ٿا ڏسن، هڪڙو هيڏانهن سواري ڊڪندي ٿي اچي، ڌوڙ پئي ٿي اڏامي، نظر پئي ٿي اچي، خبر نه ٿي پئي ڪير پئي ٿو اچي، حضرت ابو هريره اهي ڪنن تي مبارڪ تي هٿ جو رکيو، الله اڪبر ڪرڻ جي لاء نظر جي پئي، سواري پئي ٿي اچي، الائي ڪنهن جي سواري آ، سوار آهي، جنازو پڙهڻ جي لاء ڊڪندو پئي ٿو اچي، سواري کي ڀڄائيندو پئي ٿو اچي، ڌوڙ اڏامندي پئي ٿي اچي، محسوس ٿئي ٿو ته ڪو نه ڪو اچي پئي ٿو، پر نظر نه ٿو اچي. حضرت ابو هريره فرمايو، ائين هٿ جو مٿي ڪيو ته روڪي ڇڏيم. فرمايو، بيهو هڪڙو مسافر پئي ٿو اچي، الائي ڪير آ، قريب اچي ته جنازي ۾ شامل ٿئي. ان جو اچڻ جو انتظار ڪيو، ٻه ٽي منٽ گذريا، سواري قريب آئي، جماعت ڏٺي ته سهڻو حسين لجپال هيو. تون صحابن سان بغاوت ٿو ڪرين. سهڻو امام حسين پاڪ هيو. حضرت ابو هريره مصلي تان هٽي ويا. ڌوڙ جي ڪري جتي مبارڪ ميري ٿي وئي. مٽي ڌوڙ جي ڪري جتي مبارڪ خراب ٿي وئي. پيرن ۾ مٽي اچي وئي. حضرت ابو هريره کي پٽڪو ٻڌل آ. حضرت ابو هريره کي پٽڪو ٻڌل آ. ائين جو پٽڪو ٻڌل آ. طبقات ابن سعد حوالو مان پيو ٿو ڏيان. طبقات ابن سعد ڪتاب آهي. عربي جي اندر آ. حضرت ابو هريره کي پٽڪو ٻڌل آ. جيئن امام حسين پاڪ تي نظر پئي نه ته حضرت امام حسين پاڪ آيا آهن. هاء هاء هاء. صحابه صفن ۾ بيٺا آهن، صفون ٽوڙي ڇڏيون پر حسين لجپال آيو آهي. سهڻي حسين جي چهري ۾ مدني مصطفيٰ جي نظر هئي، جهلڪ هئي. صحابه ڏسندا ها سرڪار جي ياد اچي ويندي هئي. هاء هاء. هر ڪوئي فدا هي بن ديکي. هر ڪوئي فدا هي بن ديکي ديدار ڪا عالم ڪيا هوگا هر ڪوئي فدا هي بن ديکي ديدار ڪا عالم ڪيا هوگا اسان ۽ توهان ته ظاهري طور تي ڏٺو ناهي جنهن جو جنهن ڏٺو ناهي يار هن جو اهڙو اهڙو عشق اهڙي محبت جنهن ڏٺو آ هن واهه تنهنجو فيصلو. حضرت ابو هريره مصلي تان پوئتي هٽي ويا. ڇا ڏسن حضرت امام حسين پاڪ لڄپال جي جتي مبارڪ ۾ مٽي آ، پيرن مبارڪ تي مٽي لڳيل آ. حضرت ابو هريره پنهنجي دستار لاهين ٿا. دستار لاهي امام حسين پاڪ جي جتي پيا ٿا صاف ڪن. توهان جي به محبت آهي، صحابه جي به محبت ڏس. حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه نبي پاڪ عليه الصلوة والسلام جو محدث امت ۾ محدث صحابي آ. جيڪڏهن محدث جي باري ۾ مان توکي ٻڌايان محدث ڪير هوندو آ ته ٽائيم گهڻو لڳي ويندو. جيڪڏهن محدث جي باري ۾ توکي تحقيقات ڪرڻي آ پنهنجي علائقي جي عالم کان پڇجان محدث ڪنهن کي چئبو آ. محدث ڪنهن کي چئبو آ؟ حضرت ابو هريره محدث حضور جو صحابي پٽڪو لاهائي جتي مبارڪ امام حسين جي صاف پئي ٿا ڪن هزارن جي تعداد ۾ مجمع پئي ٿو ڏسي سبحان الله سبحان الله طبقات ابن سعد واري لکيو آ قربان وڃان صحابه جي محبت اهل بيت سان. واه صحابه واه صحابه اهل بيت سان محبت. ته منهنجا عزيزان محترم حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه جي خلافت جو زمانو آ، دور آ، ايران فتح ٿيو، ايران جون ٻه شهزاديون قيد ۾ آيون، ايران جون ٻه شهزاديون بادشاهه جون نياڻيون قيد ۾ آيون، هنن کي ڪنهن کي نڪاح ۾ ڏجي، ڪو اهڙو جيڪو خانداني هجي، نسب وارو، ڇو ته بادشاهه جون نياڻيون آهن، انهن جي نڪاح ۾ ڏجي. ڇو ته عزت وارو اسلام ۾ ادب آ، اسلام ۾ برابري آ، مقام آ.